ڇا انهي زال کي وساريون؟ ان زال سان پيار نه رکون؟ اڄ خبران ٻڌون ٿا پيا ته ڪراچي ۾ ڌم ڌام سان محفلان ملهايون اٿئون. يزيد عليه الرحمة جا نعرا لڳا آهن. لعنت انهي محفل ڪندڙن جي مٿان جيڪي يزيد جي پاسداري ڪن ٿا. يزيد تي ته لعنت آهي پر جيڪي يزيد جي پاسداري ڪن ٿا، ان جي تاڪيد ۾ ڳالهائن ٿا، انهن مٿان به لک لک لعنت هجي خدا جي. يزيد تي، يزيد تي، يزيد جي حامين تي لعنت بيشمار. نه ائين نه ڪيو، هڪ ٻئي ڏي ڏسو، ملو هٿ نه کڻندي، ڪاٽي تي ڪاتي وار، سر ڪٽيندو حسين لاء هٿ نه کڻندو، حسين لاء اهو هٿ کڻندو جيڪي مدينه وارو سائين پيارو. سبحان الله. انهي جي آل جي محبت آ، انهيء ڪري نبي جا ڏوهٽا آهن، نبي جا نواسا آهن، خاتون جي ڄاوا آهن، سبحان الله جيڪا سيده طيبه طاهره آل محمد. حسنين قول ۾، ٻيو قول آل علي، آل عقيل، آل جعفر، آل عباس. اڃا ٽيون قول به آهي ته خدا فرمائي ٿو، تون حڪم ڪرين، فرمائين، ته منهنجو اجورو اهو آهي ته الا المودة في القربيٰ منهنجي قريبن سان محبت رکو. اڄوڪا سيد به مصطفيٰ جي آل آهن، اڄوڪا سيد به علي جي اولاد آهن، ائين ناهي ته انهن پنجن تنن سان محبت رکون ۽ انهن سيدن کي نظرن کان هٽايون، هو پنهنجي ڪمن سان پاڻ ڏياري، اڙي نسل کي ڏس ته هن سيد جو نسل ڪاٿي پهچي ٿو، حيدر ڪرار ٿو. الا المودة في القربيٰ، منهنجا محبوب تون فرمائين، مان اجر جو طالب ناهيان، اجر توهان جو توهان وٽ هجي، منهنجو اجر اهو آهي ته منهنجي قريبن سان پيار. سبحان الله. محبت رکو، علي سان محبت رکو، حسن سان محبت رکو، حسين سان محبت رکو، هي. محفل، هي اجتماع جيڪو هن وقت ٿي رهيو آهي، هيء محبت آ، هيء محبت آ پنجتن پاڪ سان، نبي جي آل سان، اميد آ محفل ڪرڻ وارا مرحوم جي اولاد توکي لک لک مبارڪ هجن تو قرآن مان پنهنجي عشق کي محبت کي ثابت ڪري ڏيکاريو، تو محفل ان جي شان ۾ ڪئي آ، قيامت جي ڏهاڙي تو.